Salam alaikum. Bonsoir mes amis. اليوم سي فندردي ننساو شويه على المشاكل تاع البوليتيك والفوت ولاش الفوت وما كاش الفوت. On va parler d'un autre sujet qui est le ballot. Vous savez, le ballot, c'est l'opium du peuple. Pas en Algérie. Dans presque tous les pays, surtout l'Amérique latine, où le ghachi, il a le ballon. Il faut leur donner du foot. Qui maintenant, le peuple tana, dans sa majorité, مضروب على البالو. ما كانش لاج كبار وصغار. Avant de commencer, كاين واحد صاحبي الله يرحمه. الله يرحمه مات واسمه الهاشمي علي واد. C'est un type de Bellecour où كان معروف. Il était directeur de plusieurs galeries à Alger. Les Monoprix. كان jamais يتبع un match de foot. وحنا نقولوا له يعني واد كيفاش ما كاين ماتش بوركوا ما تشوفش منا يقول يرحم والديكم سي ان جو دو ديبيل 22 جوار يجريو مور البالون كوم دي فو يجريو مور البالون كاوتشو يجريو موراه وعندهم نوتر اللي يجري موراه سي لاربيت تبع فيها الماتش بون il avait raison ou pas mais il nous a dit ça. Eh bien en Algérie, le foot, alors aujourd'hui je vais parler du foot, mais en ce qui concerne, le foot, هذا اللي يديروه بروفيسيونيل يديروه لنا الحاجة راه وراه هذاك. Un drôle de type هذاك الحاجة راه وراه هذاك. Il a, pour faire plaisir à l'État, dernièrement en catimie, les professionnels sont bien étudiés. بلا ما يعرف لي كونتور ولا نايعين كيفاش والو دار برك دار يا 10 ans دار aujourd'hui depuis 10 ans وحنا حاصلين في هذا لو سومبلون فوت بروفيسيونيل وواحد ما هدر 10 سنين كيما يقولوا اتخذت الحاله ينوض الوزير يا 3 jours ولا 4 jours il dit une réunion une commission qu'il a instituée avec le président de la FAP جديد هذا وجابوا comme président de la commission هذه مشرعة un type qui a tourné dans le foot mais à chaque fois il tire يهرب je ne sais pas pourquoi il reste jamais en place من داكو يطلق روحه chaque fois qu'il y a un os يهرب. Et la commission, elle a été installée pour revoir le professionnalisme. Enfin, pour revoir le professionnalisme. Donc, ils ont parlé du bilan négatif du professionnalisme, ou même n'importe quel chabi, يقول لك ياكلوا في الدراهم تاع الإيطا تاع الحكومة. Le plus grand perdant dans cette affaire, c'est l'État. Les joueurs. Les dirigeants les baissent. Ils baissent. Ils trouvent des milliards et des milliards, ils font ce qu'ils veulent avec. Aucun contrôle. Les joueurs, mieux payés qu'un professeur de médecine ou les opérations hospitalières. Ou قاعدين هذا وين ينفعوا بالليل. Mais à travers les interventions le ministre, à travers l'intervention du président de la PAF, vous êtes comme عليها notre مشرارة, rien ne dit qu'ils vont ينحيوا le professionnalisme. Non. On dit on va trouver d'autres moyens, mais j'ai quel moyen? J'en vois pas. J'en vois pas. لما كانش de l'argent qui vient d'autre part que l'État, ما كاش il n'y a pas de professionnalisme. لكن الناس des privés
هما اللي يجيبوا الدراهم. On va les appeler les sponsors ولا les patrons du club. يجيبوا دراهم ويجيو الله يبارك سي دي بروفيسيوناليزم. بصح l'État continue d'être saigné comme une vache, il n'y a pas de professionnalisme. زيد حاجة أخرى. Les dirigeants اللي يجيو dans le cadre de يديروا حملات ويديروا يتضاربوا بيناتهم ويخلصوا تشيبا باش يطلع بريزيدون دو كلوب ويقول لك انا جو في ريغلي بروبليم، نهار يطلع ما يجيب حتى دورو ويقول لك ويحرص لي السيبورتور هما اللي يديروا الكرابوج. شاك فوا عندهم موين دو بريسيون سي لا رو كيما كانت في ليطا هاد الايامات. هاي نوضو ما حبش يعطينا الدراهم نوضو. وليطا مساكن يعيطوا للوالي كو تليفون يعيطوا يقول له اعطيهم 2 ملاير. و جو نسي با كومون انا جو كومبرون با كومون هذاك الوالي va justifier les 2 milliards اللي منهم sur le budget d'un autre chapitre في البيجي تاع الولايه او نحا تاع سواء تاع الطرقان سواء تاع لي زيكو سواء تاع الماء سواء منين يجيب دراهم ويمد هكذاك سون انستركسيون. ومن بعد نهار يعيطوا لهم لا جوستيس يقول لهم ما على باليش قالوا لي شكون قال لك؟ قالوا لي بالتليفون. الوالي ne doit pas donner de l'argent qui lui appartient pas. يتخذ الكلوب يتخذ. Il ne donne pas de l'argent. Si l'État veut donner de l'argent يدير une caisse spéciale ويعمرها مانيش عارف منين يجيب دراهم ويمد. ما يقولش الوالي ماد. ينحيو الدراهم تاع البيجي فونكسيونمون تاع الولايه فوتي بار لابي وكلش وسينيو شابيتر بار شابيتر وين كاين هذه راح نخدموا ليه لانيش تاع لا. C'est pour ça que dans certaines wilayas, il y a des choses qui n'ont pas été faites. C'est parce que l'argent qui était destiné à faire quelque chose d'utile les citoyens راح للجماعة. جماعة je parle des joueurs et des dirigeants. Et beaucoup plus les dirigeants اللي ياكلوا الدراهم plus que les footballeurs. Les footballeurs راهم يشطحوا في التيران مساكن. Les dirigeants قاعدين يقولوا نجيبوا الدراهم. أنا le seul exemple. Je donne un exemple. Voilà 2. تاع ستيف وتاع جيسكا. 2 exemples. وراهم متقاتلين عليهم على جال البلاصه تاع البريزيدون دو كلوب والكونساي دو سوسي كومون عليه راح نديكوليو فوزي. ها ستيف جاو جماعه داروا كومبان وزاد دخل معاهم هذاك السرار هذاك اللي كان نونس زاد دخل معاهم ومن بعد قال لك نو قال لك ما عندناش دراهم. وراهم دراهم لك فوزاري برومي دو غامني وراهم سي نتوما قلتو درتو في لا كومبان قلتو حنايا نجيبو دراهم وراهم دراهم. C'est vous qui devez ramener de l'argent. دبر راسكم نجيبوها. جيسكا كيف جا ملال هذاك يلا لوري كاع الناس ومن بعد حصل ومن بعد ما حصل ما ندخلش فيها. قلت لكم دونك لا كوميسيون هذه elle va se réunir pendant 15 jours là 20 jours là un mois ياكلوا يشربوا au frais de je sais pas qui de l'État toujours مسكين l'État la vache à terre ومن بعد يخرجوا avec zéro. Pourquoi ils sortent zéro? C'est pas qu'ils sont pas intelligents. Ils sont bloqués. ما عندهمش ما كاينش الشجاعة بوليتيك باش يقول لهم نحيو لنا البروفيسيونال. نو نحيو لنا يا با دو بروفيسيوناليزم. نعاود نقولوا لو سبور دو بيرفورمانس تاع الدواوير هادو تاع الاخر كلوب جوار يحب يلعب يدي 22 ولا 23 مليون بار موا يحب ما يلعبش يروح على روحو يروح وين يحب. الفوتبول راه رامني البلاد كوم ارجون ما جاب والو جاب غير المشاكل. Donc le professionnalisme ne peut pas se faire en Algérie pour le moment. Quand ils jouent des grosses boîtes où ils prennent en charge le club ما نقولوا mais pour le moment ما كانش هاد لا كوميسيون هادي elle va rien faire. Elle va rafistoler ceci, cela, ceci.
Oui, parce que qu'est-ce qui se passe? Il y a le ministère de la jeunesse, des éléments, des bureaucrates, عندهم جماعة تاع الفاف qui entre nous n'ont rien donné من خلقت الفاف اليوم parce que leur niveau il est bas. C'est pas dans le foot, hein. Je parle pas de foot, je parle dans la gestion financière et dans la gestion des lois, les lois. هذاك البريزيدون تاع لافاف تيوريسيان جاب له عليه التيورام تقول انت راهي مش عارف شهيد قاعد يهدر avec un langage que les autres ne comprennent pas ومعها في البيرو فيدرال هو يديسيرتي لهم يهدر لهم على حكايتهم non ils sont pas habitués à ce genre de truc. C'est des gens qui عندهم 40 سنه dans le monde du football مدايرين غير بالتخربيش مدايرين في الترافيك مدايرين في كلش وكاع عندهم النيفو الله سي با نهضروا عليه ويجي يحكي لهم هذا يحكي لهم شغل واحد هبط دون اوتر بلانيت. Donc le football il faudrait que le président de la République c'est lui ما كاينش واحد اخر دوك في لابان ما كاينش يقول لهم برك رانا مع هذا السينما. Il n'y a pas les moyens. Il n'y a pas les moyens matériels. باش نديروا البروفيسيوناليزم ما نديروش. Les moyens matériels c'est quoi? C'est l'apport du fric. منين يجي؟ ما كاينش ليطا. هذه واحدة. الثانية quand vous voyez une entreprise qui m'a Sonatrach, le vendeur de l'Algérie, c'est tel qui est chargé d'apporter presque la devise للبلاد. يعطيوها لا جيستيون تاع كلوب كيما المولودي. والبي دي جي تاع سونادرا qui perd son temps à faire des réunions مع هادوك ويديزيني ان كونسيي سبيسيال تاعو باش يديريجي المولودية au noir يديريجي au noir وقاعدين. Alors que si on était dans un pays qui se respecte, une société n'a pas le droit de donner de l'argent à un club, à un seul qui est dans le budget de l'entreprise. La pub, sponsoring, la pub, كاين 0, je sais pas شحال par rapport au chiffre d'affaires يمدوه لهذا الكلوب 1 ou 2 ou 3 معليش dans le cadre de la publicité. احنا يعني الو راهم يخصوني 4 ملايين اياد اعطيهم الو راهم يخصوني الو من بعد يخرجوا لي سيبورتور يديروا دو كرابيش دور ومن بعد les hautes autorités du pays واش يديروا؟ يبعثوا سي انكور بلو غراف يبعثوا قرا 3 ولا 4 مينيستر راحوا داروا ريونيون مع 4 مينيستر ريونيون مع من؟ ريونيون مع البي دي جي تاع سوناتراك ومع الجماعه تاع المولوديه اللي كنا نولي ليهم هذوك لي سوسور دو سون هذوك اللي ديريجيو ما يعرفوش يديريجيو وقاعدين حاكمين لي بوست. Sans compter, il y a eu, dans la réunion, des représentants des supporters. Mais je faisais quel est leur casier judiciaire, mais je faisais un niveau d'instruction de Taham, mais je faisais, oui, tu vas avec 5 ministres في une salle de réunion. يقولوا لي هذه لا تدار. كنت في المولودية. خلطة تاع المولودية elle a de tout le temps été mal gérée. Pourquoi? Parce que جابوا لها des gens حاكمينها je sais pas comment ils sont nommés, je sais pas. Franchement ça m'étonne. Les gens la gestion de l'administration avant d'être nommés il y a une enquête عليهم, une enquête d'habilitation, les 3 services يخدموا باش تنوما نتايا. يقول لي يجيبوا دي جون ما على بالناش كاع لور كورسوس ما
علاش يجي يحكم بريزيدون تاع ويلي ايه بور لو سيتيك واحد هذاك غريب غريب حاجة غريبة. انت باري يجير المولودية كيما راهو جاري في المحشاشة تاع القصبة هذوك قهوة تا وين كان هذوك الرجلة هذوك لابسين تشونغاي يا خو يا خو ويعيط لفلان ويعيط لفتان ومدلو ماد كوني ريان لا جيستيون ما عنده حتى ديبلوم ما يعرفش باللي لا جيستيون دو نيمبورت كال حتى بيسري صغيرة لازم تعرف السلعة اللي دخلت والسلعة شحال تتباع كومبيان لا كوتي وتزيد لي شارج وتنحي التريسيتي وتنحي هذه باش تخرج بينيفيس ومن بعد تنحي لي زامبو ومن بعد تقول راني ربحت. نو عندهم دراهم لارجون كولا فلو ولا يدوخوا رواحهم مع يجيريو فهمت والو لارجون كولا فلو. الوار في التليفون عيط قال انا دي بروبليم لي سيبورتير رايحين ينوضوا الفلو يقولوا ديبلوكي والله غير الدوخ يا الله حق النبي غير الدوخ نشوف الساعه باش ما نطولش عليكم والله غير الدوخ والمولودية بعد هذاك غريب الله يتيفيري مازال يدور في لي بلاطو ويحرش في الناس ويدير منا ويهضر يقول نو يسابا جيري ولا باش يعاود يولي يحوس يعاود يولي سور لي بلاطو. علي بن شيخ هذاك ستا فوتبولر ايمينون سا بون فوتبولر ويحب يفو اسينير لو فوتبول الجيريان يقول لك انا جو سي ديريجي نعرف نديريجي المولودية انا نديريجي المولودية. شوف سي اون ريفوني على ريزون والحكومة تعاود تحكم مع عقلها ودير دير الفوتبول سامبل واللي يجي يخدم يجي بينيفول ما كان يدراني والو ياكل غير كاسكروط ولا يروح يفواياجي مع لي جوار. شوف لي يعاود هذا غريب يدور ولا بعد بن شيخ يقول كان نديريجي واحد ما يزيد يدور دونك يا لارجون الناس يضربوه ويفو انترفينير دي جون باش يعاودوا يوليو. هاي نجبدو لك تاع كيفاش عاود ولا هذاك براهمي عاود ولا بريزيدون تاع المولودية. يا سيدي هاي واش تفهم سي با ان تيب دو فوتبول كاع خاطيه الفوتبول ولا جيستيون خاطياتو كاع. بوركوا خاطياتو باسكو يليتي في الكوميتي اولمبيك وما شاف واش دار لا فامي تاعو في الطياره تاع ليكيب ناسيونال ومن بعد قال لهم انا خلصت وما قالوا له ما خلصت ومن بعد راح لا جوستيس ولا كومك سا سي ديغوبي. ها ديجا شوف كيفاه يدي فاميلتو مرتو وبناتو وبنات داو في الطياره حتى للبريزيل دون لافيون وين كاين لي جوار. ها ديجا سي انتردي تحب تروح للبريزيل دي مرتك يروح باران فور ريغولي الجي باري ولا الجي مينيك ولا الجي وبعد روح ريو ويعاودو يرجعوه للمولودية. وهو شاو دار حالة في المولودية زاد هلك الحالة هلك لا سيتياسيون باسكو ينام با لا كريتيك هذاك ينام با لا كريتيك تهضر عليه تو ديفيان سون انمي خلاص ومن بعد يفيزيك حتى النهار يقتلك. نوليو بور تيرميني نهضرو لا ديرنيير كونري تاع المولودية. لي جوار تاع المولودية دوطر جوار يقردو لارجون فاسيل ما يتعبوش عليه 200 مليون 150 مليون بار مش تسمع تقولها تهبل. راحوا الكباري ولا مش عارفوا راحوا يشطحوا ويشربوا في يشربوا في الكومبريمي ولا نضرب جو سي با تصوروهم ولا ومن بعد واش دير المولودية هذا براهمي يعقبهم لا كوميسيون ديسيبلين ويسسبونديهم ويقول لهم ما تروحوش تونطرينيو. لي جوار ما عندهم والو في الراس مساكن سي دي جون ما عندهم والو في الراس. شكون اللي يجيو على الريسكوس لي فامبير ويدبروا عليهم وداروا دي زافوكا
où ils vont gagner. Sur quelle base, là, juste le Mouloudia, sur quelle base vous les avez traduits devant la commission de discipline? Attends, un document. Ils ont pris connaissance ou que vous vu et signé. Comme ça se passe partout. Attends, est-ce qu'ils ont signé معاكم ورقة باللي يقولوا باللي il est interdit de نسهر في الكباري وندراقي ونروح نشطح ونروح هادي ونروح هادي ويسنيو هنا تقدر تحكموا ما قلت لهم والو لي كونترا بيناتكم سي 2 باج شحال المونطون تاع الشهريه شحال هادي ويسينيه ميم با الجوار يسينيه لاجون كي ني با ريكونو ليغالمون شفتو السينما تاع البروفيسيوناليزم كيفاش وشفتو لي ديريجون هاد لي ديريجون اللي يعاودو يحكموا في لي كلوب ويدوروا بالطوموبيل عندهم كاع شهريه ils se font des payes و لي زونسيان جوار كاين 4 ولا 5 بتروني زمير يدوروا على المدة ما يخدموا والو يديو الشهريه اوسي حتى الكونسيي دو كوا مش عارفوا يقراو واش يديروا الكونسيي تاع هادو لي جو لي زونسيان جوار السوق وخلاص سوق Mouloudia ne mérite pas ça. D'abord, c'est un grand club, mais il ne mérite pas ça. Mais c'est la faute de l'État, c'est pas la faute les vampires, les dors, les suceurs de sang, les joueurs, les joueurs. Ils vous disent, les دراري dans les autres wilayas, يحبسوا يلعبوا البالون باطل ما تعطيو حتى دور ويلعب بالون. Pour le plaisir de jouer, حتى ولا دوكا il faut donner 200 millions à un joueur. باش كيلعب 90 minutes pour se faire plaisir ولي ريزولتا ربي يجيب faut arrêter ce cinéma يا les autorités du pays faut حبسنا البروفيسيوناليزم حبسوا البروفيسيوناليزم و toute personne اللي تدور يجي تدور على الكلوب باش تحكم ديريجون ولا حاجه il faudrait qu'il y ait une enquête administrative sur son passe جاز لا جوستيس علاش حكموه واش دار كوم ترافيك كوم دار باش تعاود تحطوه كوم ديريجون ياك حطيتو ديريجون دو لارجون دو ليتا او يجير لارجون دو ليتا كون يجي ان سبونسور نعطيك مثال يجي واحد عنده بوكو شكاره دراهمو بيرسونيل ويحط لنا لو بلوز ايديو كي اكزيست اون الجيري ولا لو بلو فويو ولا لو بلو كوندامي في ويحطوه بريزيدون تاع المولوديه خليه سي الباترون كي لو باي دو براسو مي انا نعطيك دراهم دو لا سوم دراهم لارجون دو تو لي الجيريان il le dilapide هكا ويحطوا لنا دي بيرسون دوتوز non c'est pas comme ça يا جماعه c'est pas comme ça le professionnalisme il faudrait qu'il soit banni d'Algérie pendant 5 à 10 ans حتى نشوفوا le tissu تاع le monde des affaires comment il évolue en Algérie يكبروا لي غران هم les gens اللي عندهم دراهم les gens اللي عندهم لي زوزين عندهم كيروحوا يمدوا لهم دراهم يعطيوهم بار ريجوناليزم كيما ربعرابي يبدل لا جيسكا وهذا كيبدل لي بصح جامي بروندرون ان كلوب يقولوا دي باطل يقول لك نو انا نطيش لهم عظم باش يخطيوني ما يديريش با باسكو على بالو لونفيرونمون كيفاش et l'un des aspects négatifs dans le football c'est les supporters c'est des bandes قاعدين كيفاش يربحوا الدراهم وهذوك اللي ديريجون هذو اللي هضرت عليهم تاع المولوديه وهذوك يعطيوهم دراهم يعطيوهم من جيبهم يعطيو دراهم يقولوا اسمع هضر عليا في قهوه في الحومه دير لابيب يقول باللي انا راني مليحه المولوديه راهي مليحه ومن بعد يعيط له ومن بعد يقول له قول هذاك هم جابوه من فوق جبت له عصابه وهذه هي لي سيبورتر toute l'Algérie, Mouloudia, l'Entente, l'MCO, gars في l'Algérie,
ينوضوا مع الصباح يروحوا للقهوه، يتلاقوا في القهوه يضربوا له كارو على 10، ينوضوا على 10 على 11 يضربوا قهوه ويضرب كارو، بعد يقول واش نديروا بهم كيفاش؟ يقول له نروحوا قدام الولايه، نروحوا للولايه ومن بعد يروحوا للرد، وهذه يتورنوا باسكو ils ont trouvé leur compte. Les billets باطل نهار كنت اون كروند رونكونتر بكري كي كانوا ستاد كان يعطوهم كوطا دو شاك بي باش يعاودوا يبيعوه. لو بي كوت 50,000 وما يعطيو يبيعوه 150,000. وهذه هي قاعدين هذه هي. Alors انايا جو تيرمين، il faudrait que l'État algérien soit ferme comme il est ferme au بدا يولي ferme dans la gestion sécuritaire. Il doit être ferme dans ce dossier. Il n'y a plus de professionnalisme. On le barre le professeur. Il n'est pas fait pour nous le professeur, pour le moment. L'État y met. Et ça, des entreprises publiques, ils mettent de l'argent qui n'est pas légalement autorisé, parce qu'ils mettent deux. Quand il y a la Cour des comptes, l'inspection générale des finances, tu vois ce que là, c'est du gaspillage. On m'a demandé où je décompte. Le bilan, je connais dire au club. Dire un commissaire au compte, بالدراهم. يقول له هاك دي وديرنا كما يقولوا كاين ان مو اون فينانس équilibre. Un financier expert commissaire au compte, c'est un expert comptable. يخيطها لك والله ما تشوف فيها والو، كيما تاع لي بيلون تاع لافاف، لي بيلون تاع هكا، سي لي كوميسير كونت يخيطوهم، يعرفوا سبيسياليست، يخيط لك من ما تلقى حتى ترو، كلش مخيط، بصح تشترو با لارجون برا. Pourquoi? Parce qu'il gonfle une dépense، ومن بعد لا ديبونس هذيك اللي ما فيهاش بزاف يعاودوا يدخلوا الدراهم اللي فسدوهم اللي يدخلوا في لا ديبونس هذيك. Et ça c'est les astuces des commissaires aux comptes. C'est pour ça qu'ils deviennent riches, les commissaires aux comptes en Algérie. C'est le seul pays où les commissaires aux comptes ils deviennent milliardaires. Parce que خيط كاع les bilans. Et c'est du gaspillage. هذا il s'appelle du gaspillage. Du gaspillage هكا autorisé. Allez, assalamu alaikum, merci. Allez, salut, ciao, Sahib.